السلام علیکم بیننده های خوب و نازنین، امید مونم که جور باشین، خوش باشین، ده هر کجا که باشین. های ایلا، های بیبی، بیا اینجی، های بیا، بیا اینجی، بیا. کیمره شور ندی، بیا، بیا، بیا. های کو جی، های کو دوستان. بگی های دوستان. ماما، ماما مخورم. ماما مخوره ایلا، استرابری مخوره ایلا. امروزم دوستا شمور باز ده چینل روزین علی خوش آمدید موگم. امی تر دوستا امروزم که استه بخیر دهم روزی روزه استه که قد شما شیر مونم. ای، دریغ مزن. ماما. دوستا ره بگی مخورین، دوستا مخورین بگی. مخورین. بگی مخورین استرابری. دوستا های مخورین. خوردی؟ خوردی؟ مزه داد؟ دان مه توخ کو، سامان تو تیشو بیدم. تیشو بیدم بچه خوره. یه لو تیشو. صفا کو دان خو. صاف کو دان خو. اوی، صدقه. ای خدا. دستای خو صفا کو. دستای خو صفا کو. دستای خو، دستای خو. ای دستای خو صاف کو. صاف کو شرم. دستای خو صاف کو. دستای خو ایشی خو صاف کو. اق. اق. صفا کو دست تیشو. صاف کو. شاباش. مردم ده استرابری مخوره. اینجی تیبل هم تیت استه، اینجی تخم آوردم که چیزا کنم، اگو چیز برای ازینا تیار کنم. بس هم صبحانه هم خوب استه، اگو غیدنا تخم مخورن. چش شده دیگه، می‌دونم. Thank you. Welcome. سلام. سلام دوستا، خوبین؟ جان مان شم جوره؟ امروز مو جور مونی پیزا. بس بلده پیزا آرد هم بکار. اول آرد تازه آوردی، آرد تازه آوردی، بازار نانه و درو چیز مونه، درو تیاریش درو مونه. اوکی. اینمی استا چوده که منم آرد بوده. اینجا پاپای ماپای چرا دیجیشتی؟ پاپای. یه چیز بگیره ذرا. دبرنم خامای. ای، ای. چه تیز کدین شمو. ای، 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 دست شمو. ای. خداحافظ. ای، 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 تو ویڈیو رو تو نشتم، تو خداحافظ. دیگه ماشین دیگه. No, baby. No, baby. آیلا، no. آیلا ناز. آیلا ناز، آیلا جیگر. آیلا جیگر ناز. ناز، قسکلو تیت کدین شمو. آیلا جیگر ناز. چیپس کلو تیت کدین شمو شام. والا خشک کنم، از بعد منه ډبیش کده میرم. بریز خو برگر سره چیزانم پیرکی پختنم و دل شما خواهی امروز پیرکی پختک برای ما. برای ازو کسته اینجی زوله خواستم، بس پیرکی تیار کنم، چرا که خانه تر نکدم آرد. بس آلی بسم الله الرحمن الرحیم کده شروع کدم، سیډ دیگ کدو دیگه رفتم. بس آلی اول کسته گفتم امی زوله را چیزا کنم، زوله کنم آرد را. امی را امی تر پیرکی وری ریزه ریزه می‌گیرم زوله نم. زولای تندور دیگه خودون شم خبرین فل ریزه ریزه است، آدم که یک نان چمیره فل سیرش ننه. ماما، یہ ڈال سکتی ہوں تھوڑا تھوڑا؟ ماما، مجھے بھی کرنا ہے۔ مجھے بولا دو چیزیں۔ والا دیر شده نه، پیزه جور نمیشه، تو گفتم. بس خلاص بشه. تو پیزه چیزا کن، پیزه که داد، باز باید چیزا نزدم. بس موگم زولای تندور فل ریزه ریزه است، امی دو دانه زوله اوردی. بس امی ریزه ریزه کدوم شش دانه شده، شش دانه پیرکی تیار شده. بس اینجی آیسل هم دیگه قد از ما دیگه امروز چنگاو شده رایه که مم نانه قد ازو کار مونم. بس هم خوب است از یک طرف، ریزه گور آدم از ریزگیش کسته اولاتا ره آدم چیز کنه یاد بده، یعنی چیز کسته ذمه داری شمایه. امی تر چی دختر باشه چی بچه باشه، پوره شی ره آدم باید کسته ذمه داری شی ره نشان بده. این نان بخور خو، بخور نان خو، بخور. اینجا 2 کپ وری آرد گرفتم من. موادای لازم ما است که منه شی دز موشه. یک قاشق وری که استه شیر خشک اندازنم. قاشق چایخوری وری که استه بوره، بوره تپ کده اندازنم. چرکه دیر شده، یک نیم قاشق وری چیزا انداز کدوم ایسټ، نیم قاشق چایخوری وری نمک اندازنم. بارش هم شروع شده بیرون. از اینجی قاشق ازی ماس گرفتم، ماسی بری آشک چیزا بودم زو منده. بس آلی چون که اینجی کویټه یخ استه، بس آو شی ره ما گرم گرفتم، آو شی ره سرخ کدم، بلکه ایته سرخ سرخ هم نباشه، سرخ کلو کدین بس مایه ره که استه، امی خمیر مایه ره خراب منه. بس امی تر برابر باشه دیگه آو شی. بس آلی امی تر تر نم، اینی تر خوب چیز شده دیگه، فل اوگی والا، امی تر خلو والا، کلو سخت سخت نکنین، برابر. بس د آخری شی که استه بلی شی یک قطره تیل وری اندزنم و دانی چیزا ره بند کده میرم. بس ای ره آلی سپوش شی بند کده میرم 1 گھنٹه وری تقریبا. 1 گھنٹه خو ټایم ندرم ما، تقریبا میرم تا خمیر شنه دیگه. خوب کوٹ کده میرم، جلدی خمیر. بس تا که آرد مارد خمری مشنه، بس ما اینجی هم تخم ما ره آورده بودم. د نام تخم اصلی آوردم دیگه، خبر نیم تخم اصلی استه یا نی. بس چیز امنا ره می‌گیرم، اول اوکه شنم، میلم که خشک شنه. ای چار دنه شی خو تخم نقلی استه، دیگه شی امی تر د نام تخم اصلی آوردم، خبر نیم که رنگ میدن یا که اصلی استه. پس اینجی دوستا که استه فروټ چاټ قد شمو شیر کدنی استم. فروټ چاټ میوه خانه بودک، بس گفتم بیل بری اولادا فروټ چاټ تیار کنم. بس امی تر پوره شی ره اول می‌گیرم ریزه ریزه قیله منم، ریزه ریزه کټ کده. بس امی تر ما اینجی میوه چیزا گرفتم دیگه، کم اورنج جوس استه، اورنج استه که جوس شی بدرنم. بس امی تر استرابری استه، سیب استه، امرود استه دیگه، بنانا یه و آن امینا استه دیگه. بس دیگه د خانه شم هر میوه اویلیبل بود، هر میوه د خانه بود، قد امزو تیار کنین. فروټ چاټ خوب استه، گاهی ناگاهی آدم تیار کده بخوره. میوه که دل آدم نشته که ازی والا تیار کنی، بس خوب کم خوشخوره، دل آدم مشنه. بس امزو خاطر ما امشو که استه امزی تیار کدم. گاهی ناگاهی که استه، زیاده تر وقت دیگه مو ارسلان، ما خود مو، بابی شی مو کسټر والا خوش دره، کسټر والا فروټ چاټ تیار نم، بس اونا مخوره شوقانه. بس امشو که استه گفتم بیل ازی والا تیار کنم که اینا مخوره نمخوره، بس خوب خورده شد تمام. خوش تر یک ایسل مه نخورد، مگه نانه ما خوش ندرم ازی والا. بس ما، ارسلان، بابی شی مو هر سه خوردی. امی تر دوستا پوره شی ره می‌گیرم یک جای منم. بس بلی شی امی اورنج جوس ره ایسل بر ما چیزا کده بود، مالټه ره گرفته بود، جوس شی بدر کده بود قد بابی خو. بس امی ره بلی شی انداز کدم. بس قد ازی میکس منم و بلی شی حتما چاټ مساله انداز کنین، چاټ مساله ضرور استه. بس یک قاشق چای خوری وری ریزه بلی ازی چاټ مساله انداز کدم، چای مساله. بس ام بلی شی که استه دوستا کم لیمن جوس انداز کدم، آبی لیمن. ژاله، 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 ژاله باری. ژاله. بس امی تر آمدم آلی طرف پیزه اولادا، اینجی بری ازینا پیزه تیار کنم. بس اول که استه پیزه چیز ره گرفتم، منی ته د ذریعه رنده خوب رنده منم ایره. شمو می‌تنین ریزه ریزه قیله ام کنین، مگر من رنده که استه کلو خوب شی مایه قد رنده والا. بس ای دوستا د هر بیکری، د هر رستورانت ملاو مشنه پیزا چیز. د خانه خود آدم هم تیار می‌تنه، مگر که استه کم حوصله می‌خوایه. بس اینجی آرد شی ام که استه خمیر شده، بس ای ره آلی ما بدرنم، امی تر چیز نم، د ذریعه ازی بیلن کم می‌گیرم، د ذریعه ازی آشکس کم پچک نم. بس ما امی تر یک دنه تیار کدنی استم، یک دنه ریزه چارکنجه والا، ازو مینی پیزا تیار ننم بری ازینا، ریزه ریزه که مایه. ایسل گفت ما ازو والا نمخورم نانه، امزی والا کلان والا مخورم. بس آلی اول دوستا ای ره خو قد شمو چند دفعه شیر کدم ریسیپی شی ره. اول که استه کم چنگال می‌زنی که آرد بال نیه، از بعد بس بلی ازی که استه کم پیزا سوس می‌زنم و بلی شی دیگه سامانای شی امی تر ما گرفتم، کم پیاز گرفتم، کټ کدم ریزه ریزه و امی چیز استه شمله مرچ، دولمه، اینا ره گرفتم، فریز کده بودم، امزی گرفتم بلی شی کم کم اندازنم. بس ساید ایسل ره اینی طرف شی ایسل مگه ای شی ما مخورم نانه، از مره ازونا شی گډ نکو. بس اینجی خود شی درو گوشت ایشته رایه بر یخچال نه. بس بله شی امی پیزا چیزا که رنده کده بودم، می ره انداز مونم. و بله شی امی تر می‌گیرم ریزه ریزه گوشت که جور کده بودم، می ره انداز مونم. بس بله شی امی بلک اولیو یعنی که زیتون سیاه ره انداز. اوریگانو. چیز گرفته بیبی؟ سیب گرفته برای خو؟ بخور دیگه. اول هم گرم شده، ما منی اول یخ بیدم. بس امی تر که استه تخما ره که ششته بودم خشک شده او خشک کده. بس امی آلی ره ما منی جای شی میلم. امی تر اینجا منی فریج هم جای شی استه، منی فریج میلم، منی جیب فریج. بس پوره شی ره امی تر میلم. د برو ایشته موشنه، بس از خاطر ایلا ما برو ایشته نمیتنم، چرا که او کار می‌گیره میده منه. بس اینه دوستا، فروٹ چاٹ از مو، بولانی از مو و پیزا از مو آماده یه. پیزا کم چرا که کم گاتر پخته کده بودم، پیزا کم چیزا منی اون دیر منده. امی پخته که شد، بس فوراً فوراً آدم باید بخوره دیگه، چرا که او که منی اون مندک، اون خو داغ نبود، مگر باز امی تر رنگ شی که استه خراب مونه رنگ ره. ازی ره آلی ما شمو ره کٹ کده نشان میدم. ایسل از خود ساده والا جور کده، خود شی گوشت والا جور کده تیاره. اینه شی از ایسل مایه. ایلا، تو پیزا مخوری؟ پیزا مخوری بیبی؟ پیزا. پیزا. آهان. ایلا، دعا کو، دعا. زنده؟ دیگه بچین. گرفتک. زنده؟ من اول فروٹ چاٹ مخورم. نه، نه، اول بلدین من اول فروٹ چاٹ. کچپ یا چٹنی؟ کچپ باید مثلاً. نه، کچپ. من بلدین ما. ولی شمو خو بچی، شمو فقط روزه درن تا بدالن. ایلا، تو کدام شی مخوری بیبی؟ همزی مخوری؟ همزی مخوری؟ ده ایلا کٹ کنو تو. سلام. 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 پیزا خو مزه‌دار جور شده. دوستا، نموگی باین بخورین قد از ما. دوستا، باین بخورین قد از ما. آن دوستا، بیا بخورین. ایسل مزه میده تو را؟ آن. ایسل خود شی جور کده، از خود خو را گوشت والا تنها کده. ما تیست کنم چطور آمده. تلخ کده. کچپ گفتی انداز کن، نه دیگه انداز کردیم، گفت کچپ انداز کن، دیگه انداز کن. او تلخه، تلخه. اینی بود دوستا، امروزنه برنامه از ما قد شمو شیر کدم. امید مونم که ازی خوش شمو بایه. تا دیگه برنامه هم دوستا، ما روزی نلی ره بدین اجازت، د دعاهای خو یاد خو بیلین. دیدار بخیر، خیال خو بیلین دیگه. خداحافظ.